زمینی سختی کوهستان دلی نرمم عطا کرده است زمینی سختی کوهستان دلی نرمم عطا کرده است درشتم هر کی می خواند خطا اندر خطا کرده است درشتم هر کی می خواند خطا اندر خطا کرده است شما دوستان من به قرود وعده کردید کی میتید واقعا هم نیم ساعتی Есть вот такие линии, видите, вот кольцеобразные, раз, два, три. Вот по этим линиям и считают возраст. Бародаров, такрибан чанд кило вазнаш? 500 кило. Примерно выходит полтонны. Вот это вот. Вот она вот. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 лет. Касдон. Касдон секете. Акой манош чи бошад? Одамшунос. Види? Дарк. میدونی چیه؟ نه. نه این درک هم نمیدونی. اینجا 4 اولاد زندگی میکنن. 4 اولاد اومده که همینجا. اولاد ماجون، اولاد مرزایه، اولاد سنگینه، اولاد تگابه. همین اومده که تمام 4 اولاد در همینجا اومده که این 480 تا 500 سال شده. 500 سال قریب شده. 500 شده بود. یکمین جوباره که در برفت تو درگاه اساساً کجا بود؟ اسکندر. جای استقامتاشون. نه یکمین اسکندر. اسکی هم میدونی چه معنی؟ نه. اسکی این کهنه. میگفتید که در همون دوره های اول 400-500 سال زندگی مردم مشکل بود که وقتی که این کوهستانا با اومدن غنچون و اسکندر و دیگر چیزها از کدام حساب زندگی میکردن؟ مسئله طبابت چه خیل بود؟ طبابت گیاه با گیاه ها یک طبیب بود چنین خشلاوه انا هموناش که میکرد با علف کتی طبابت میکرد این خیلی وینه در خود همین آبرزی همین یک طبیب بود ایشون حکم میگفتن سیمراد دو داشت تا خود من همون سمرقند این آبرو داشت یک طبیب هم اثرش نمیکرد هزارها دختر هزارها کسر فهمیده؟ انا همون طبیبا با چی کار میکرد؟ با همین پوکی برز مومیا پرپه من همین چیزا با خار آشکه باشد و نه همینا توابت میکرد و کسلا و خیلی پرپرات ما گوجه بود همون وقتا 7 تا میکردن همون میخوردن برای همه رفته هر یک رایون یا هر یک رایون یک طبیب شد رواج گرفته مردم که بسیار شد طبیب من پیدا شد مناسبت اینها چه خیلی بود؟ مناسبت بین همدیگری خوب بود مسلمان بود در همون دوره ها ملت فهمش ملت وجود داشت مثلا تو تاجیک من ترک و ازبک این در همون جاهای بود که و شعورشون بلند بود و اینجا به اومدگی همه شعورش پس تایم تو تاجیک من گفتم خامره همه یک مینن فقط نوعی افته خورده با هم دیگه اتفاق بستن آباد کردن یک دیگه دوست داشتن زمین آباد کردن چاوداری کردن همینا پرابلم اما حیات زندگی عائله میگه
انا رفته کوه کشتن زمین ها آباد کردن خب رفته بعد واسه شده برفته. Как я уже говорил, ребята, ослик является основным транспортным средством в селе. Его используют в качестве транспорта, в качестве машины. дар бораи ҳаёти баъдиҷангию як камтар дар бораи ҳаёте ки Тоҷикистони шӯравӣ камтар нақл кунед, чӣ гуна тафовуташ, фарқияташ байни имрӯза? дар вақте ки дар замоне ки подшоҳ буд, мир буд, вазъияти дар казун асоса зиндагӣ хеле мушкил. одамо як муддат ҳамин 9 моҳ рафта Бухоро омаду кор мекард. Бухоро, дар Бухоро ки буд? Тоҷико буданд? Тоҷико, тоҷики асоса Бухоро, Самарқанд на. Мерафтан 9 моҳ ҳамунҷа мардикорӣ мекарданд. اون وقت ناو تشکیل دولت سویته خب همونجا پول کار میکردن میومدن که نلاک زیام بین خوده همه پول ها میگرفتن با مرده میبرد همه خیلی زمان بود. اون وقت دولت قشاق بود، اما مردم جمع میکرد دولت اقتدارش شکل کرد، بلند کرد، دولت اقتدارش محکم کرد، بعد سونی علا شد به این کار، بعد با یادم کرد. خوب شوروی چگونه بود تاجیکستان امروزه؟ شوروی بسیار خوب، برای اینکه در زمان شوروی تبابت کردن کسا به پول، خواندن به پول، شخصایی که 3 فرزند میکرد پول میداد و کمونیسم تا پتایا بود. همون که در بیرون از دوکان‌ها، مغازه‌ها آرد دویم، صابون، موزه تمامش در بیرون بود. کسی نمیگرفت، کسی دوزی نمیکرد. خود دستمال کنتون اخیرتون اینجا مونید به همین قدر سیروی پره دستمال کنتون میدوزن. بفهمید؟ اما شعور مردم ترقی کرده بود، حرام خودش با یا نمیدون. رزقش رزق حلال کار کرده میخورد، دوزی نمیکرد، خیانت نمیکرد. زمان سیور هم تو بود. و انا امروز با پول میتر میخونید، پول میتر تواول میکنید. خوب همین لطفی خوزی معلم نمیدونه نه؟ ندونه؟ همین پولی باشکن 12 تا فرزند داره. همین بچه پول روزگارشون همین تو بود. انا حکومت همین خیلی بیشتری. برای هم رفته سیور گربشی و ویرون کرد. حاضر زندگی که حاضر از کو همه بهتره، همه دارد، اقتدار دارد، همه چی دارد، نخل تمام چیز هست. در کدوم خونه که روید دستارخونش پوری نعمته، سری پوری چی با؟ امروز با امام علی من این جناب عالی زمین برآورده کی بداد؟ دیخون بداد. میگه زمین که در دیخون دست دیخون ماماشه، دیخون چیکار میکند؟ خدمت میکند، خودش هم سیر میکند، اشکمشه مردم هم سیر میکند، بازار آباد میکند. انا یگانه در دنیا پادشاهی که زمین برآورده دیخون بداد نمیوماله. صاحبش که دیخونو با چیکار کرد؟ کار کرد، هم خودش سیر شد، هم بازار دولتش آباد شد. همسون آخه یا نه؟ فکرم درست می؟ انا زمین دیخون کار میفهمم. سوداگر نه، سوداگر با همون سوداگری شاوره است. برای همون امروز با همه دیده سری بود. امروز با دولت تاجیکستان همین قطرخه کرده که بخواه شده باعث شده ای که انا کودکای صغیره، پیرها برجا مونده، اندوالیت‌ها به دست و به پا گنگ و کر و کور در حمایه دولت است. باور میکنید؟ انا در زیر نظارت که دولت همین همون دولت چیکار میکنه؟ تامین میکنه. خوراکش، پوشش کشه. میان کوه ها بگریختم از دست جبر و ظلم. به من تاریخ سنگین دل جفا در جفا کرده. میان کوه ها بگریختم از دست جبر و ظلم. به من تاریخ سنگین دل جفا در جفا کرده. Вообще в Таджикистане везде вдоль реки находятся земельные участки. И люди там работают
на своих участках и выращивают различные продукции и живут за счет урожая. حالا مایده خلو 560 560. اگر همین یک تک سفیدار کلان فروشید به نرخ مثال که همون یگون 8 و 10 بالار کند چند سوم میرد؟ 500 650 برام که بالار 650 سومان یا دلار؟ سومان دلار نمیرن. یک جایی هستم که روی راه تمام مردم در خزدون خصوصا به همینجا میرن، گاوش میرد، اولادش میرد، زمستون اینجا من قطعه مال در همینجا خون میرود. دیدی؟ انا قطعه این ضربه که میکنم من اگه این احتیاط نمیکردم این خون روی راه آخه زمستون تابستون اینجا چه همین گاو میرد و مال میرد و شوبون میرد و گلبون میرد و من بچه ها میرد من همین چه میکنم من میکنن عصا کرد با من میکنم سخمو نمیخورم که مردم اما نرنجن دیگه برای همون من اخواد 43 سال شد این اساسا ارنده داده به من کلخاز امینه اون طرف هم حساب من ببر اون روی دیرا همین من سرشته میکردم به این در بینم کلخاز بود رحمت سفر اجنیمه و مدیر فرما و سبحان خل بود رئیس کلخاز سلطانوف بودن نه اومدن هر سال یک کمی حشر میکردن یا اونشی میکشتیم افغان میکردن میخوردن همه یا جمع کردن میبردن. الان این سفیدار پشتتونه چند سال پیش شینونده؟ اینا 18 سال شد. 18 سال. چرا اونقدر سبزیش سوس سفیداره؟ سفیدار هیچ وقت آب بسیار نمیخواهد. بیت آب میخواهد. بیت در جای سیراب غلطه تیز کلو میشه. سفیدار آب بسیار نمیخواهد. طبیعت سفیدار هم تا ہے. دیگر این که من ببینم بسیار پوست کردنی هست. روی را نه هم خر اومده پوست کرده وقتی که پوست کرد گوگلیش چیکار میکنه؟ سوس میشه. یک جای بدن تو باشه البته شما نمیتونه میشید که اما زمین دولت من میتوانم که باغ تمام شه. مکتب مسجد کمتر درباره نگاه بینی همین اسب صحبت کنه. نگاه بینش همین که همین بچه‌ی و شکنده دیگه باور کنی. چرا؟ چراش همین که 6 بار دو خطی همین شب روز جفته خورمول. چند قدر جو میتید؟ روز سیزن 5 کیلو. اکنون سیزن این چی گفته ای گپ؟ سیزن تا نه تموم شده 5 کیلو میخوره. 5 کیلو هر روز؟ هر روز 5 کیلو. تو چند کیلو خوردن میتوند اسب جو؟ اکنون همین ما تا 8 کیلو میگیرم. تا 8 کیلو میخوردن ضرر نداره؟ نه ضرر. مست میشه داخل؟ مست میشه داخل. باشد گردونه خلو کشی و. خلو کشی و روان میگردونه. یعنی خراجاتش زیاد. خراجات. فایده اسب در چیست؟ اکنون ما فایده نیست. بعد چه نگاه بی میکنید؟ اکنون یک کسر. یک خوب به. اما در حقیقت هم یکان درآمد از اسب نیست. یک چوپانوز باشه میکنن. ما که چوپانوز. همین یک سال به یک بار الاغ کشو. تمام. تمام. میگیرونی. Üç traktörlükler. بیشتری بابا دیدی کلی پس کرده
اینجا کپرو خیلی آخری نه هم بود انت خاطر گرمش کرد چه گرمش کردی Respuna, خفه respuna. خریده. Сельский магазин, пока он закрыт. Ну, так что вы на всякий случай имейте в виду, что люди покупают свои нужды вот здесь. Их несколько, 3-4 штуки в селе Каздон. А вот это вот сельская школа, ребята. Школа в селе Каздон. Мы на данный момент находимся на территории сельской школы. Вот это вот кругом, то что видите, это школа в селе Каздон. Очень давно мы с ребятами из Каздона учились вместе. Вот в большой школе. У нас есть большая трехэтажная школа. Ученики, которые здесь учатся, получают недостаточно качественное образование. Здесь, я точно знаю, нехватка кадров. Здесь очень много проблем. Поэтому я выступаю за то, чтобы школьников село Каздон с селом Дарг воссоединить. Мне разрешили зайти. Здесь сидят преподаватели. Там, скорее всего, сидит директор. Это таблица распределения уроков. У кого сколько часов. В примере я вижу Адабиоти таджик, да, таджикская литература, биология, физика, история Таджикистана и химия. То есть предметы всем нам знакомы. Да, это аудитория русского языка и литературы, скорее всего. Да, правильно. Выглядит так. Сарайчики. Это не дома, это сарайчики. И вы наверняка подумали, что что-то людей не видно, да? Вот. На самом деле я сам специально их не снимаю, потому что, сами знаете, с каждого нужно брать разрешение. Это займет очень много времени. Только что встретился с владельцем одного из сельских магазинов. Вы помните, да, я вам показал, там было закрыто, потому что владелец пошел в мечеть молиться. Я его сейчас нашел, я ему хочу задать один вопрос. Насколько прибыльно, выгодно заниматься
таким маленьким, небольшим бизнесом в селе, и какое удовольствие можно от этого получать? ما در مدت همین 30 سال است که در همین قشلاق زندگی میکنیم. خیلی پشتی همین خلق خدا باشد زندگی میکنیم. در درون این کار مشکلی هم هست، البته ما برای خلق با حرکت میکنیم که یک کاری خلق مشکلش آسان کنیم. توره یک کس به دست ما رسد یک یاردم میتیم. البته یاردم شما یعنی از چی عبارت مثلا؟ خیلی یک کس میبید یک پولش نه همه وقت مردم پول دارد. یک کس میبید میگه پول ندارم، من انجام میگیره بعد از چند وقت یک مدت پس آوردن میتیم آوردن مثلا می‌تیم. شما دستگیری دستگیری میکنید. می‌کنیم. بهترین تاثیرات شما کارتون به خود شما معقول است؟ البته ما مخصوص زندگی کردیم، من پشت همین زندگی داریم، شکر میکنیم که در همین زندگی داریم. خیلی شکر همین دیار میکنیم، شکر مردم همینجی میکنیم که خیلی ما با مردم وابستگی داریم. مردم تونی باشن خدا باشه کاری ما رو هم نذاره. البته. تشکر به اندازه. رحمت. هذا والله هم دائما مرحبا. Так, ребята, эта мечеть имеет очень длинную, более столетнюю историю, но отреставрирована эта мечеть примерно 20 лет назад. Так что я вам уже показал, а снаружи выглядит вот так вот. А это, ребята, парикмахерская. Говоря о селе Дарки Каздон, вспоминается одно выражение из болливудских фильмов. Мы идем дорогами любви, чтобы в конце пути встретиться снова. Утверждением сказанного являются вот эти две реки, которые идут раздельно, но в конце пути, видите, вот здесь встречаются снова, объединяются и образуют одну большую реку. Берегите себя. До свидания. به مثلی کوه یک رویم به مثلی چشمه گویم چونین بودم چنان باشم که انسانم خدا کرده به مثلی کوه یک رویم به مثلی چشمه گویم چونین بودم چنان باشم که انسانم خدا کرده